غير أوسلو النرويج وإذا لاحظ ليها وأنا إذا جعل إلى مانتي أنا إذا السلام عليكم ورحمة الله وبركاته أنا مانتي ودن بيسي وتمورو ودن كهدو إله إدمو مدى لبعض نوحان مانتي ألا جوغا ولا شيء نسر جامع ومقال سيفي عن يبسو دويسي تذكرير نروين إنت بضن عاني كتحي مرك وحاربة إنا إذن شيك إنا إيضا ريسبونسر إيه نقونا إنتون تقولو يمكن مسؤولك كأها لابت إيه كسود دقيسة ما أنت وحاربة إنا إيضا وح إفرميشن أو ير إيدي سيسو إيه مقالة دا أكلا سوحريري كرتان إيدي قنتهي ألابت أردن إيدي كسود دقيسة تي وجيغا تي لوس ويتكا iyo ti ahayd timaha iyo qoloyinka gudgud ka leh oo dhan marka ilaahay wax ka bariyay inuu waafajiyo oo ay ECE noqoto inay Scandinavia oo dhan ay si sahal ah ugu noqotay marka insha Allah hadda wax idin wareejinaya walaashay nasra assalamu alaykum nasra suudow assalamu alaykum rahmatullahi wa barakatuh aad baldi salaamaya assalamu alaykum milk stage joogto waxaan kale aan salaamaya especially reer Norway oo sharay tusfiya aan naga qayb galay هاوشي أيضا هاي وينوميشي سفيا عن أهوله نور دمائي سنة وحا كليتي را هبلا بدن بايلا صوحري راي وحا اي اوباهنيهين عرابتو وچي و قار بدن مركي وقتمو قبا قبا اها مي انجيه اللي وحيالا شرحات بدن مركا عرابتي وچيغا مانتا انا تيشابي اما برووي بروفها سمي وحويان سكرابكا سكرابكا وكان سكرابكا او كودق كودق يسو وچيغا وچيغا قد كو كلينجراني سا مركا هورا ما فيرستي سكرابكا مركا استعمارشو كدب واحد استعمالي سا ارتري ها ومبناك مركا وبحينو ها artery weeyaan banaanka no baxayna wa replacement wuxuu ka difaacaya waxyaabaha wajigaaga ee ama cadceed ha noqoto ee way markaan baxno wasakh bay nagu dhacda dhul qabowna weyn joogna ee wajigu weyn casaada waxyaalo badan ayaa ee wajigeena iyo problemna badan buu keenaa qabowgu markaan joogna marka waxaas marka si baxayso artery gana isticmaalaysa marka kadibna gurigaaga marka timaado wad ka fool dhaqanaysa istabtriyo ah ama del 3 kana wuxuu yahay nasraay key madawga jirayay oo haara aha oo maanta caa marka si xanis hadhu amarsan doontii laana hadhu xamarsan tahay ha artriyo marka ka dhaqdo waxaad isticmaalaysa kan alfa alfa wuxuu u fiicayay isaguna madawga madawga iyo ka jaraya ee madawga barta meesha ay madawgu kaaga yaalo waad marinaysa waanad ku yar haynaysa tartan ku saaxan kartaa tartan ku saaxanaysa oo saasad isticmaalaysa waxaad kala isticmaalaysa aan hadda marsan tahay aan hadda marsan ahay wajigeega awl waxaan marsan jiray makeup hadda laakiin makeup maan marsan بهل كانوا قاد أوفي عنو فلد فكتنا ينوع هاي النجا وايو بدنا وحن نستعمل لا مايكاب مايكاب كله وتشجع وما في أنا مركزة دمر وحاتيرة مايكاب الله أنا عم بحكرن أو تعال مر والب وهاي استوتشي وده أنا صاب حين عطيه مايكاب لا عن أي بحان بحان مركها كان قاد فكتي نوبي هاي وايو فدي وحويان ومباهن وح ميكب ومباهن وشيغا وحسين يا نفقة وحات وحوكسين يا فيتامين ها دفن اي وحوكسين دي فيتامين اي اي ادو مهم انو بي هاي كلف تركيسو مركا وينو الادو يستعمال لكانو يسكتشو وشينو ميكب كا كل انو بي مكاكو عنا دا يدا وحكم يدا يعني بحالكا استعمال mid labaadna walaashay nasra maantay wajiga waan u dhaqay oo muddo waxaan haynay dhowr iyo afartan saacadood nasra adoo runtii sheegay adan in dhaxaynin dacaayad ahaan ay iska noqonin maxaa isleeda maanta wajigaaga waxaan ka soo saaray oilkii aniga skin oil buu ahaa ha skin oilka wax kasta waxaan ku ahay energy baan ku lahayahay wax badan yararka ina ka soo saaray waxaan badan yararka
فيها دعسيهين وحان سمية ها كلين الآن نوحي أها يعني وح يقول دشا من من مدو مدو آه يرير و سمين هي دلدلال وجهي وكو سمين سمين هي هدي مدو أكو ديسينا هاد ها اونا دوجهي مركا اول بحانو تيجي تشري ولوين كو وجهي قدقا ها فايشن كا وحايقا قادم تشري تدبا بقول كورونا ساعدي لكن هادا وحان هلا علاقتن او تلاق وحي وضا تامشيكي ها ومباهاني سيت ina tagtay wajigeen ku dhaqaanama ay kugu furaan mishiinkii qiiqa hayay kulula kan ayaad isticmaalaysa aad duu maxay hay tole wax gurigaagi ku yaala marka doonta isticmaalayso muddo 3 biloodna sadkaas yar oo intaa la eeg kugu filan yahay ah sadkan ha aad iyo aad ha waxan taa xabo wax weyn ma aha dadku ay fahmi sanayn waxa ku jira keyndaha keyndaha hoostiisa la marinayay waa ki wajiga lagu fool dhaqayay kan ha كم هو اللي قدينا يا أرتريجا أرتريجا و very important كرين بيلا و كرين كاسنا و كدفاعي سوغن وشي غو حوية بشي تلسي كان آد بانو غهلا يعني غرنتي absolutely آد بانو غهلا و سكرات كو ومن كو إذين شاك و بانو كاي غدا لالي حتى و very سكرات ويا مركا نسرا وشيك إنا أديغا أي كالا سوحرير كران رير فيلا ماشاء الله ده هو نوروي ماشاء الله قاعد سحرير أي أدرس كانوا كادونينا لأن حتى إلهي ونوسه لي دليفري إنه يما إسكندنافيا في أنا كجرينين فيلا ني سويدن بقى كجرتا إيه نوروي وحنا كجرين مقالة ده ده هو دنمارك ولي يجنا وراقدي ووضع أو صحيح هنا بل وحي إنه ويدي أنا شروطا أجانينا من ديدا لكن سدح لنا مقالو إسكندنافيا قبل أن نصر واقص وضونا كرتان أنا واقص وضونا كرتان لكن رير نوروي هكسر أسان قبل أن وأنا نصر جامع وأنا كرني سر وأنا جو صفية أهم أن عد كي يقول الضوئي نس أورين وقف كله في سكوبي كرينية إذا محل رنجر الشرعي أهم بودك يوجو جيسا أنا كوبين أهان أو كمبيني أنا جيس أو قري because أنا easy بإي تهاي لأن رير نوروي هذا وحيد البدن ألعاب تربضن وآد وتربض مركا إن شاء الله إن نجا ورهشان وآد كل حريرتان ولا شيء أدرس كذا أيضا يقال نصراي هذا أنا جا أدرس كي جوا بلوس ديار نفاين سكس التليفون نمبر كذا تيفن فين استاديورا أشلو أوتن أشلو ولورش كوك صد قرن إنسان لكن دتك دكين أشلو بده هذا سير رفضت بيؤهليان أصلا قبل هذا وحيد دكان أصلا كبحسن وين ألعاب ضبطة وين ألعاب بدن طلبان جروج أنت كحر أنت إليك تكحر أنت ها وحيد وتجي سا جروج وده أدرس كده يسوي شيء جيا ضمان العقلة إيه أنا أقول لفيرين يا ها مركا قف كستا أو أصلا بنان كيد الدكان يسوي عن استريسي جروج يسوي وتجي سا لعبته إيه تلفون كده جلس حرير إنسان san horado idin ku sheego waa 9061421 ama 6242250 oo ah guriga ha ani waa gartay ee yaa mobile kan idin ku celinaya nit 6242 waa mobile ee waan idin ku qori doonaa lambarka ee waxaan idin ku qori doonaa مركا إن شاء الله هالك سنة كلا صحيح لنا وحي هبل بدن بيسوى وعي هبلها بدن يسوى وعي وح أنا دي صفية هدا علاقته وتجي سالم كوقت جديد ولا ماضي وحي كنا قنيس مجال دي دي كدي علاقته ويسوى درسة ما شاء الله مركا وما هسنتي هي أنا وح إذا ليه هي ولا شيء نصره يقصد ويسخر الله سي إله وشكر له بعدنا أيضا شكر له لأن إله غير إنسان كجننا شكر ده ما ده هاي إلهي شكرا رنتينا رير في لنا thank you so much ولا شيء أيان يسديجي أحمد حبي روحي بالله ده لكن أنا حبي بان غير I don't know why روحي أحمد كل جين وايد سلامي أنتي وسو دويسي إسكندنافي أدن إن أفتجي ولا على كي أمرك كل جين ومها سنتين ولا عشان وقت لصو حريري سن إنترنت عجيري سن ومها سنتين بحكل من أورا لهين
alaab waxa jirto cabitaanka ah ee taasi weedka loo sigreenaya ama need effect ha ee waxa sameeyneena adi markii hore ana iska bilowdo iga bal qaadana saxay ana iska bilaabaya ha ana iska bilaabaya ha nasrayo way mar hore iga bal qaadina iyada iska bilowdo ana iska bilaabaya ha waxa ku weyna halka yaraato ha marka garanteer weeyo wixidu ha ee insha Allah alaabtana waan isticmaalayna ha marka horta aniga way iga balan inaan marka hore aniga isku tijaabiyo yes marka aniga hadda video ga dambe insha Allah aan soo duubno de difference ga ama furshaliga markaysan insha Allah insha Allah marka insha Allah waan isla soo xiriireyna Nasra Jama Nasra Jama shukran thank you so much Allah yasallimak thank you